ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەمىزنىڭ ئۈچىنچىسىنى باشلايمىز. ئامېرىكا ئارمىيەسى جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىز خادا تاشلىرىغا 12 دېڭىز مىلى ئارىلىققىچە يېتىپ بارىمىز دەپ جار سالدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 13-كۈنى ۋېنخۇيباۋ گېزىتىدە ئېلان قىلىنىپ، شۇ كۈنى ۋەنۋى تور بېتىگە چاپلاندى. خەۋەر مۇنداق باشلاندى. يەر شارى ھەربىي ئىشلار گېزىتى 14-كۈنىگە تەييارلىغان ماقالىدە، ۋاشىنگتون جەنۇبىي دېڭىزدا زادى نېمە ئويۇن ئوينىماقچى؟ دەپ سوئال قويدى. ئامېرىكا ئەمەلدارلىرى تارقاتقان خەۋەرلەر تۈنۈگۈن ئاز بولمىغان تەھلىلچىلەرنى قورقۇتۇۋەتتى. بۇ ئەمەلدار مۇنداق كۆرسەتتى: جەنۇبىي دېڭىزدا دېڭىز قاتناش ئەركىنلىكىنىڭ راۋان بولۇشىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن، بەش بۇرجەكلىك بىنانىڭ ھەربىي پاراخوت ۋە ھەربىي ئايروپىلانلارنى ئەۋەتىپ، جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا كېڭەيمىچىلىك قىلىپ، ئارال خادا تاشلارنى ياساپ، يەنە ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلىشقا بىۋاسىتە خىرىس پەيدا قىلىمىز، دەپ كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى كارتېر، ئويلاشقا تاللاشنىڭ بىرى، بۇ ئاراللارغا 12 دېڭىز مىلى ئارىلىقتا ھەربىي پاراخوت ئەۋەتىش ئىدى. 12 دېڭىز مىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دېڭىز ئوكيان ئەھدىنامىسىدا بەلگىلەنگەن. ئامېرىكا ئارمىيەسى شۇنداق قىلىدىغان بولسا، ئېنىقكى، جۇڭگو ئارمىيەسىگە ئېغىر خىرىس ئېلان قىلغان ھېسابلىنىدۇ، دەپ كۆرسەتتى ۋېنخۇيباۋ. ۋېنخۇيباۋ گېزىتى يەنە مۇنداق كۆرسەتتى. خەۋەرلەردىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: بۇ ھەرىكەت بۇ رايوندا تەۋەككەلچىلىكنى ئاشۇرۇۋېتىدۇ. ئىككى تەرەپ، جۇڭگو، ئامېرىكا ئىككى تەرەپ بىر-بىرىگە يول قويمايدىغان بولسا، جەنۇبىي دېڭىزدا ھەر ئىككى تەرەپ ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىشنىڭ بېسىمىغا دۇچ كېلىدۇ. بۇ ئارىلىقتا ئامېرىكا جەنۇبىي دېڭىزدا ھەرىكەت قىلدى. جۇڭگونى ئارقا-ئارقىدىن ئەيىبلىدى. ۋاشىنگتون راستتىنلا بۇنداق خەتەرلىك بىر قەدەمنى باسامدۇ؟ بۇ ئىش ئاقىۋىتىنى ئويلىمىغان زور بىر تەۋەككەلچىلىك بولمامدۇ؟ بىز سىزگە سوئال قويايلى، ۋېنخۇيباۋ ئەپەندى، ئەمدى بۇ يەردە جۇڭگو جەنۇبىي دېڭىزدا سۈنئىي ئارال ۋە خادا تاشلارنى، ئايروپىلان يۈگرەش يوللىرىنى ياسىغاندا، بۇنىڭ بىر تەۋەككەلچىلىك ئىكەنلىكىنى ئويلىمىغانمۇ؟ بۇ تەۋە كېڭەيمىچىلىكنىڭ قانداق ئاقىۋەتلىرىنى كەلتۈرۈپ چىقىرىشىنىمۇ ئويلىمىغانمۇ؟ ۋېنخۇيباۋ ماقالىسى يەنە مۇنداق داۋاملاشتۇردى: بۇ ھەرىكەتلەرنى ئاقساراي تەستىقلايدىغان بولسا، بېيجىڭغا بىر ئۇچۇرنى، يەنى ئامېرىكا تەرەپ سۈنئىي ياسالغان ئاراللارغا جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلىشىنى ئامېرىكا قوبۇل قىلمايدۇ، دەيدىغان بىر ئۇچۇرنى تارقاتقان بولىدۇ. ۋول كوچىسى گېزىتى تېخىمۇ ئىلگىرىلەپ مۇنداق كۆرسەتتى: بەش بۇرجەكلىك بىنا ھەربىي ئىشلار پىلانى ئارقىلىق ۋە ھەر قانداق ئورۇنلاشتۇرۇشلار ئارقىلىق جۇڭگوغا بېسىمنى كۈچەيتىپ، ئاراللارنى ياساش جەھەتتە جۇڭگونى يول قويۇشقا مەجبۇرلايدۇ. لېكىن جۇڭگو ئامېرىكىنىڭ بېسىمىغا پىسەنت قىلماسلىقى مۇمكىن. ئارال قۇرۇلۇشىنى كۆلەملەشتۈرۈپ، بۇ رايوندا كېڭەيمىچىلىك قىلىش تەلەپلىرىنى كېڭەيتىشى مۇمكىن. ئەگەر ئامېرىكا ھەربىي پاراخوت ئەۋەتىپ، جۇڭگونىڭ تەلەپلىرىگە خىرىس پەيدا قىلسا، جۇڭگو ئۆزىنىڭ مەيدانىدا چىڭ تۇرۇۋېلىپ يول قويمىسا، بۇ رايوندا جىددىيلىك پەيدا بولۇشى مۇمكىن، دەيدۇ ۋېنخۇيباۋ گېزىتى.